الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فقد قال الله تبارك وتعالى في تنزيله الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله العظيم عزيزان محترم بني قابل احترام دوست و جہاں بلوکانی تعالی اور اسپیکر ذریعہ چیشکنوں کے پردہ نشین با عزت مات و گہارا اللہ رب العالمین انعام احسان بتمے گشم سرا
کہ اللہ رب العالمین منا کو شمارا دگے جمعہ مقدسی روچی نصیب کو مارائی گویا کہ موقع داد کے میں پدا اللہ رب العالمین لوگا حاضر بھی اور وٹھی کی ہفتے غلطی کے میں دستہ بتگم تو ای تمام ہفتے غلطیاں چھ اللہ معاف بکنائے چونا چھ منی عزیز یک جمعہ سے بغیر دومی جمعہ تک ای ہفتے درمیانہ ہرج غلطی بھی تو جمعہ ادا کرنے کی وجہ چھ اللہ اش معاف یعنی اللہ اش معاف کن کبیرہ گناہ واسطہ توبہ کن ضروری لیکن صغیرہ گناہ معاف بے انتے امی اوڑا یک نماز ہے بغیر دومی نماز تک ای درمیانہ کے ہر غلطی بھی اللہ رب العالمین آنا معاف فرمائیں گے تو پورے سال تہا یک رمضانی ہے جب اگرے دومی رمضان تک اس سال تہا ہر غلطی کی بھی اللہ رب العالمین رمضان روچک دارے کے وجہ پورے سال گناہ آنا معاف فرمائیں بشرتی کے ساتھ ساتھ توبہ و استغفار ہم کنک بھی گناہ دو قسمے گنت یکی گشان صغیرہ یکی گشان کبیرہ کبیرہ گناہ مزنے گناہ ہم صغیرہ گناہ کسانی ننت تو بہرحال صغیرہ گناہ چھ عبادتہ ماب بینت لیکن کبیرہ واسطہ توبہ کنگ ضروری انت تو اگر توبہ کنے تو کبیرہ گناہ ہم ماب بند اگر توبہ نہ کنے تو عبادت وجہ چھ کبیرہ گناہ کمزور بند علماء لکھن تھی کبیرہ گناہ کے استن کمزور بند اور آہن واسطہ توبہ کنگ شرطی منی عزیز تو منی عزیزاں تو انسان ہر حاجات کے انسان آرا پیش کیت ہر تکلیف و ہر مصیبتی کے انسان آرا پیش کیت تو انسان دیان انسان ذہن فوراً کجام ذات نہیں مگا بروت ہما ذات کے آئیار پیدائی کتا ہما ذات کے آئیار تخلیق کتا ہما ذات کے پورے کائنات آئی واسطہ بنائی تھا ہما ذات کی آئی واسا پوری دنیا نظامہ چلائیں گائیں ہما ذات طرف رجوع بکند آزاد کئی اللہ رب العالمین ذات آزاد اللہ رب العالمین ذات تمام مشکلانی حل کنو کہ اللہ رب العالمین ذات تمامی پریشانیانی دور کنو کہ اللہ رب العالمین ذات یک فریشانی تسرا اللہ رب العالمین بیاری جب تک اللہ رب العالمین ملوٹی آپ پریشانیا کس بکت نہ کن تو لہٰذا ہر مصیبت وقتا اللہ نے مگا متوجہ بیاگ نماز نے مگا متوجہ بیاگ اللہ رب العالمین چھے لوٹک تو اللہ رب العالمین اما مسئلہ رہن چو حلکن تھی کی طرح رہو ہم گمان ہم نہ کن چونانچہ حدیث پاک تو کا موجود ہیں کہ اللہ نبی علیہ السلام آرہا ہر وقتا کے سخت عمری پیشت کا حضور علیہ الصلوۃ والسلام سیدھا اللہ رب العالمین نے مگا متوجہ بیتا سیدھا نماز طرف متوجہ بیتا اللہ رب العالمین اچھے لوٹ تھا چونا چھے رواتانی تو کا موجود ہیں ہر وقت کے روچارا روچ گرا گبتا اللہ نبی علیہ الصلوۃ والسلام مسجدہ شدہ اللہ رب العالمین اچھے لوٹ تھا ماہ رواتی کے مہ گرا گبتا ہمیں وڑا زندی گواتی کیت کا جمری کے اتکاں اللہ نبی علیہ السلام مسجدہ شتاں لوٹ دا جا اللہ رب العالمین اے پروردگار ذل جلال اے اللہ ای جم میرے توکاں ای بات تہاں ہرچ خیری کے معنی مارا خیرہ نصیب کاں ہرچ برائی کے استی ماں برائی اچھ پناہ لوٹن تو منی عزیز نماز نہیں مگا متوجہ بیاک ہر مصیبت دوران اللہ نہیں مگا متوجہ بیاک ای سنت انت منی عزیز اور یہ ضروری چنانچہ تو کہ اللہ رب العالمین نے مگا متوجہ بے اللہ ما پریشانی آرہا چو حلکن کہ ترار گمان ہم نکن چنانچہ اللہ رب العالمین ذات فرمان ہم ہمشی یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین تمامی مسئلہ نے حل نماز تو گائیں تمامی مسئلہ نے حل اللہ گمہ لوٹ گائیں
اللہ اے کرے دستا نٹال کا بلود اللہ کجا مندازا مسئلہ حل کر تو یک واقعات شما دیما من عرض کنا انشاءاللہ شمارا موضوع سمجھا کے تو من عزیز مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ مسنوی شریف تہا دفتر اول تہا یک واقعات لکھی پیر چنگیے فرمانی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زمانہ خلافتت تو یک مرد استت کیا پیر چنگی نام مشہورت کہ آیا یک چنگی گونت ہمیں بھی سمجھ کیا یک فنکاریت یک گانا والیت کہ آیا ہر جگہ شتو شعر شاعری کت چنگ یعنی چنگ جت اور وتی فنار یعنی ظاہر کت تو تمام مردم شیواسا عاشق و شعرائے تنت اور اشعار خوبصورتی آوازی ہم استت سکی بلائیں خوبصورتی آوازی اللہ رب العالمین شعر داتے یہ ہر وقتا کے ساز جنگا لگے ہر وقتا کے تیفر نے تو کا مشغول بھوں تو بلبل ہم تک شی گوشدار گاہت کنت تمام مردم عاشق و شعرائے شیواسا ہن چونکہ ہنی زمانے فنکاران بیچارے گلوکاران بیچارے کہ تمامی مردما ہانی شیدائیں تمامی مردما ہانی شیدائیں یک جائے اگر پروگرام میں شیدان منعقد بھی تو یکی پاد سرا اوشتی سجی شبا پروگراما گوشداری تو من عزیز ہمی وڑا ای پیر چنگیے پورے مردم شی عاشق و شیدائے تم نجالا پیر چنگی بالا پیر چنگی تو من عزیز مردم سجی شی گوش دارو کن آوازم شی وش نی آخر کار چنچ مدت تک کی آواز گون بھی چنچ مدت تک ترارہ عیسیٰ رنگی گون بھی چنچ مدت تک فنکار ہوتی فن سرا قائم بند آخر کار آخر کار لوگی کہ تو بندے یک روچی نے روچی ضرور آر لوگ ڈرو بھی ضرور آ لوگ یک روچی نہ روچی ضرور کوہن بھی تو من عزیزاں آخر کار ای پیر چنگیا را وادی کے پیر بیان بو آواز روان بو ہفتاد سال تک شیارا میں چنگ گونا اور مردمان دیما شی گانا بجانا جا مردمان دیما شی عزت ہم بلندا مردمان دیما شی نام ہم بلندا مردم جو پروانہ وڑا شی سرا کا پگایتن مردم جو پروانہ وڑا شی سرا شہید آیتن وادی کے سالوں میں گزان بیتا پیر بیان بو پیر وادی کے مردم بیتے تو آیار آواز ہم یلا دمتی پیر وادی کے بیان بو آیار آواز یلا دیان کو آواز آیار یلا دار آواز کے یلا دار آواز کے گر گر کنگا لگ گئے مردم ہم اشیار یلا دار سوچتے کشی نیشی آواز آواز نہیں شی آواز نی لہذا شی ضرور دینے نی کئی میری پیر چنگی میری شدہ چی کس جستی نکا کس نیمے گئی نرو من عزیز نی اکرو چی وطی دلہ خیال کمتی اوہ منی سر بے بات کی دنیا بزن درست مطلبی آدورانے کے منی آواز شررت منی آواز خوبصورتت ای دنیا منی سر عاشقت دنیا منی سر شہدائت نی منی آواز کی شد نی منار کس منی کشا ہم کس نگوزی منار کس جست ہم نکا تو منی عزیز چنگا رزوری کہتے سیدھا قبرستانا عمر رضی اللہ تعالیٰ عنہ خلافت زمانے نی امید لا خیال کن اے مالک کائنات اے پروردگار ذوالجلال ای مردما منا روی علا داتا بئی سباب کہ منی آواز خرابی مردما منا روی علا داتا اے مالک کائنات من کے سی چنگار زورا کائے مولا کریم تی گورا تی مہمان با اے مولا کریم نیمت ترا چلوٹا چونچہ منی عزیز مولانا حکیم اختر شاہ رحمت اللہ تعالیٰ علیہ وقت مسنوی شریف تہا آئی نقشہ اوڑا لکھی کہ کہتی پیر چنگی قبرستانہ یک پرانہ قبری بھی قبری گاری اما ہی تو کا نندی
امائی تو کا نندی نی پریات ہوا اوزاری کا اللہ رب العالمین کا مخاطب پیر چنگی نی دعا کی اے خدا پیر چنگی نی دعا کی اے خدا خلق نے خلق پروانات جب تا خوش نوا اے پروردگار دل جلال اے مالک کائنات مخلوق بنی سرا جو پروانے گا کپ گائتن ہما وقتا کے بنی آواز وشت ہما دورانا کے بنی آواز شرت اب تمسخر ہے میری آواز کا اب تمسخر ہے میری آواز کا رائے گائیں فن چنگوں ساز کا اے مالک کائنات نیک منی آواز خرابی نی منی آواز خرابی کی آواز خرابی وجہ چی منی کیسی فن سازگاری زائین نی کیسی منارا مخلوق جست نہ کنتی نی منارا کس جست نہ کن اب مدد مجھ کو تیری درکار ہے اے مولا کریم ہفتہ سالہ تی نا فرمانی کتا ہفتہ سالہ ترا چے من کے سی رو گردانی کتا ہفتہ سالہ من ترا را یاد نہ کتا ہفتہ سالہ گو تی چھنگو تمبیر گنگو کبتگا ترا را ناراض کتا مخلوق کے سی مطلبی آ وقتا کبنی آواز شر را شا منا را گوش داش ایشا منا را پیسہ و دولت دان پروانے گا من سرا کبتا لیکن نیک بنی آواز خرابی نیمنی آواز کیسی خرابی اے اللہ نی منا رہے جست کن گانیا اے مولا اے کریم نیم اے چگو تنبیر گنگو اس کے گنگ قبرستانا تی مہمانا اے مولا اے کریم نی منا رہے تھی مدد درکاریں اے اللہ نی منا رہے تھی مدد درکاریں اب مدد مجھ کو تیری درکار ہے فن موسیقی میرا بیکار ہے اے مولا کریمی موسیقی آرا سوچ کہ ای فن موسیقی بیکار اے مولا کریمی ہمیشہ امران نبی اے اللہ سوچی فن موسیقی آ بیکاری فن موسیقی اے اللہ نی منا رتی مدد درکار پیر چنگی گرچی بد کردار ہے اے اللہ اگرچہ منی پیر چنگی بد کرداریاں اگرچہ ہفتاد سالہ تی نافرمانی کتا پر بڑی عالی تیری سرکار ہے اے اللہ تی سرکار مزنی سرکاری تی دربار مزنی درباری تی دربار ما درباری کہ ہر کس تی دربارا بیتی پدا خالی نہ رو اے مولا اے کریم اے اللہ منی واو پر یادو زاریا گوش بدار کوئی دروازہ نہیں تیرے سوا اے مالک کائنات اگر چیتی نا فرمانی کتا اگر چی من کیسی ہفتاد سالہ گو چنگو تمبور گو موسیقیاں گوازین تا لیکن نیماز کے گانتی دروازہ گا دپا اے اللہ نیمان آرہ تھی دروازہ گا جس واز گا دروازہ گنیستی تیرے دروازہ کوئی دروازہ نہیں تیرے سوا چھوڑ کر تجھ کو کہاں جاؤں بلا اے اللہ اے مالک کائنات اے مالک کائنات دروازہ کا جس واد کے دروازہ کا نہیں اس کی مت ترارا یل بھی دیاں گڑا کو جام دروازہ کا بروان اے اللہ تی دروازہ کا چت کے دروازہ کا نہیں اس اے اللہ ترام یل بھی دیاں کو جام بروان بس تیری جانب ہے اب میری نگاہ اے مالک کائنات پورے خود کرزی مخلوق جے تم پورے خود غرضی مخلوقن چی منوتی منوتا را کیسی رخارا تبدیل کتا رخارا ترین تا اے اللہ من کیسی تئی طرف آوتی دیمارا کتا تئی طرف آوتی چہرہ را کتا ناؤ میری
پار ہو از فضل شاہ امی وڑا پریا تو زاری کن گائیں گری اگائیں اللہ رب العالمین کرا اے پروردگار ذل جلال نی منا رتی مدد درکار اے مالک کائنات منی مدد بکا انچو پریا تو زاری کن گائیں آخر کار پریا تو زاری آچے بار امی تمبور گار ایرکا سرا تمبور بسرا ایرکا واب کپی تو اللہ رب العالمین رحمت کہتے ہیں اللہ رب العالمین دریائے رحمت جوشا کہتے ہیں اللہ رب العالمین رحمت دریا جوشا کہ اللہ رب العالمین حضرت عمر رضی اللہ تعالیٰ نوارا الہام کنتی عمر رضی اللہ تعالیٰ نوارا وابتو کا اللہ رب العالمین بشین بانگ آمد مر عمر را کہ اے عمر بند ہے مارا ز حاجات باز خر عمر رضی اللہ تعالیٰ نمرا آواز کہتے اے عمر من یک بندے حاجت مندے اے عمر برو منی بندے حاجتا پورا بکا بندے داری مخاصو محترم سوئے گورے ستاتو رنجا کن قدم اے عمر اے کیسی بندہ منی خاصی بندہی اے بندہ منی محترمی بندہی اے عمر برو قبرستانا قبرستان نیمگا قدمانا ببر اے کیسی بندہ قبرستانا اے برو آئیے خدمتا بکا برو کیسی آئیے مدد تابکا اے حاجت مندی آئیے رچر حاجتا چن جات بدے اے عمر بر جا اے عمر بر جا ز بیت المال عام ارے دستا جذبے کا اللہ چ بلوٹ گڑ ندارا بچار دستا جذبے کا اللہ چ بلوٹ گڑ ندارا بچار ارے یلا بدے پیر پرستیارا یلا بدے زیارت پرستیارا یلا بدے گہرانی دیما لوٹ گا یلا بدے گہرانی سوگند ورگا منی واجا فرمان کلتی حضور علیہ الصلوۃ والسلام من حلف بغیر اللہ فقد اشرک ارے زیارتانی نیمگا لوٹک تو لوٹگی گہرانی سوگند ورگ ہم شرکی من حلف بغیر اللہ فقد اشرک واجا فرمان کرتی کہ کسی اگر اللہ جی علاوہ دے گی غیر اللہ سوگند ابو آیا شرک کت اور اللہ جی علاوہ دے گی غیر اللہ نام سر اگر تو منت بے مننے اگر تو منت بے مننے پس اگر منت منت تو پس ہم حرام بھی گو کی منت منت گو کم حرام بھی من نہ گوش گایا اللہ ہے قرآن گوشی نو کی ملا نہ گوشی اللہ ہے قرآن گوشی انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ ہما جانور کہ اللہ آج علاوہ غیر اللہ نامزد کنگ بی بی غیر اللہ سرا زبا کنگ بی بی کہ پلا واجائے گی پلا زیارت گی آ کیسی جانور کہ اللہ جے علاوہ دے غیر اللہ سرا زبا کنگ بی بی آ حرام بی وما اہل بہی لغیر اللہ کارانی شرکنو کلا ہی کارانی بگاڑ کنو کھم اللہ ہی نقصان آرو کم اللہ ہی نفع دو کم اللہ ہی لہٰذا ہر مصیبت وقت اللہ رب العالمین نیمگا متوجہ بے بے انچو کے پیر چنگی مصیبت وقت اللہ ہی نیمگا متوجہ تمامی مخلوقات آرہ یلی داتا ات کا قبرستانا اے مولا کریم نی من تیم مہمانا اے اللہ من ترا چلوٹا اے اللہ تو منی حاجتانا پورا آبکا نی اللہ رب العالمین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حکم دے گئے کہ اے عمر برو قبرستانا من یک حاجت مندی بندی برو آئی حاجتا پورا بکام اے عمر بر جاز بیت المال عام اے عمر برو بیت المالا اے عمر برو عامی بیت المالا چی ہفت صد دینار بر کف نا تمام برو بیت المالا چی ہفت صد دینار بزور برو من کیسی بندے دستاب دے بگو ہر وقت کی کٹم پدا واپس بیا
هر وقت تاکہ ای ہفتے صد کٹاں ہفتے صد دینار کٹاں پدا واپس بیا. تو منی عزیزاں عمر رضی اللہ تعالی عنہ وحدی کے وابا چے آگا بھی حیران بھی گی چونے بزرگی ای چونے بزرگی کہ اللہ پاک منا رہے یوڑا پرمان کن گئے ممبروں شے بچارہ شے زیارت بکنا اے عمر بروئی شہر منی سلام سر بکا. عمر رضی اللہ تعالیٰ عنہ پاد کہتے مدینہ منورہ ایک قبرستان روانہ بھی تو سجی جاگا قبرستان چاری چاری ادا اللہ والا نہیں ایشیا گندی ایشی یہ امی پیری چنگی ہیں ایشیار گندی کی وقتا خوشی کہ یہ وہ امی پیری چنگی ہیں سجی قبرستان چاری نہ گندی تین دل تو کا خیال کا خوشی اللہ ہے دوست تو اللہ ہے مقرب نہیں یہ بھی کہتی ایشی کر رہا چاری وابن. تو منی عزیز حیران عمر رضی اللہ تعالیٰ کہ اے مالک کائنات پیری چنگی کی سجی زندگی سے چنگ بجائیں تھا موسی کاری کتا ای چدو تی دوست بنت کت گا لیکن تی رازا من عمر سرپد نبائیں مالک کائن چونانچہ پوچھتا تھا پیری چنگی کر رہا اوچھتا تھا ہمیں قبر لنٹا پیری چنگی کر رہا اوچھتا تھا اچانک پیر چنگی چمانا پچکن تھی چمانا پچکن عمرہ کی گندی عمرہ کی گندی بس اگر لنگ درہ گا لگن کہ او اللہ منان لوٹ دا دکھر رہا تو مصیبتی رمان داتا ہے اللہ ایک چاپ کم منا رہا ایک چاپ کم منا رہا ہے اللہ منی بڑھا لپڑ کن تھی ہمیں ترس سے توکا ہے ہمیں گبراہت توکا ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمان کو کہ اے پیر چنگی منا چی حزمکا منا چی مدرس منارا اللہ تی گنا روان داتا اور اللہ تی سلامہ منارا روان داتا اے پیر چنگی تی ای گریوگ تی ای پریاتو ساری گپ دلیل انس کے تو اللہ مقربے تو اللہ مقربے اور چمہ چیار صدر آئے گئیں وادی کی پیر چنگی آئی گپ پیش کو تا جو عمرہ چمہ چیار صدر آئے گئیں عمر رضی اللہ تعالیٰ نو دستا روان دات جی باچیا میں ہفت ست دینارانا کشت ای پیر چنگی دستا دات کہ بزیری اللہ رب العالمین داتگن اور ای تی چنگ و تنبیر گا مزنیند ہر وقت کی کٹنٹ پر واپس منے اللہ گر را بیا. تو منی عزیز پیر چنگی دستا وحدی کے ای ہفت ست دینار شتن نیگونا چی کیفیت پیر چنگی بھی فرمائنی پیر لرزان گشت چون ایرا شنید پیر لرزان گشت چون ایرا شنید دست می خواهید بر خود می تپید. وا دیگه تو عمر رضی اللہ تعالیٰ نوا ہفت ست دینارا یہ دستا دا کہ اللہ رب العالمین روان دات گنتی سلاما آیا کیستی پریاتو ما اوزاری کت پریاتی کیستی جتی ای دستار گٹی پاچگا لگ گئے دستار گٹ پاچگا لگ گئے چھا افسوزا بانگ میزد کہ اے خدا اے بے نظیر پریات کو تو کشتی کہ اے بے مثال خدا اے بے مثال رب بس کہ از شرم آب شد بے چار پیر شرمندہ بو پیر چنگی شرمندہ بو اے مالک کائنات تو ایوڑی دیانی ذاتی ہے تو ایوڑی قادری ذاتی ہے تو ایوڑی دو کی ذاتی ہے گڑچے مرگ بوتا منا رکھ محبتاد سال تی نافرمانی تو با گوازین تا اے اللہ پرچتی درانیت کے گا اے مالک کائنات من کیسی شرمندیاں اے اللہ افسوزی منارا کہ من کیسی عمر کی تو دی بندہارا داتا کشن دین تو کا کرچ بکا من کیسی تمبور کی تو کا کرچ کو زہرا کا پیمی تمبورگارا چستکا سر بردیا بارتے شتکشی زمینارا می تمبورگارا چورا چورا گنتے کہ او نامراد بدبخت و منارا ہفتاد سالا چھے اللہ جدا کتا ہفتاد سالا تی وجہ چھے ماں اللہ را کدی سجدہ نہ کتا تا
تمبورگار چستکان شت کشی زمین ناو چورا چورا ایکا نی توبہ کن اے اللہ محتاج سال تی نافرمانی گوازی تمنارا معاف بکا اے اللہ منارا توبہی نیمی بقائیں زندگی کے اصلی عزیزاں ای بقائیں زندگی آرہ پیر چنگی اللہ رب العالمین فرما برداری تو کا لگائیں نہیں اللہ رب العالمین فرما برداری کا اللہ رب العالمین اطاعت و بندگی کا پابند صوم و صلات بھی کہ مرچی کیسی آئی نا پیر چنگی رحمت اللہ تعالیٰ علیہ بنی تو من عزیز اللہ ہمیں اللہ ہیں ارے شرابی کبابی وادی کے توبہ بکنا تو اللہ رب العالمین مقرب بنند ہر گناہگار کدی اتھی گناہا چی گناہا را مزن مسن جو اللہ رحمتا کسان مسن گناہا را مزن بسن جی نہیں کہ گناہ کنے گنڈ کی گناہی میں کتا نا گناہا را مزن بسن لیکن یہ بسن کہ اللہ رحمت دیما من گناہ اچھی نہیں لا تقنطوا من رحمت اللہ اللہ رحمتا چی کدی نا امید مبے بعض مرتبہ مردم کہاں گوشہ مولی صاحب دعا بکن کہ میں دعانا اللہ قبول نہ کھا ارے کمبخت اللہ رحمتہ چھے ناومیدی کفرن اللہ رحمتہ چھے ناومید بے کفرن منی عزیز تو اللہ رحمتہ چھے اتارا بہرا مند بکنی اللہ رحمتہ چھے کدی ناومید مبی تو لہٰذا ہن چوکے پیر چنگی اللہ رب العالمین کے رالوٹی اللہ حاجتہ پورا کم ہن چوکے ہفتاد سال گانا والا ہفتاد سال سارنگی بجائیں نوک کہے تو اتارا اللہ مہمان کنت اللہ دیما لوٹی اللہ رب العالمین آئیارو تھی مقرب بنائی اللہ پاک آئیارو تھی قریب ترین بندہ بنائی نی گوڑا منی عزیز میں کچھ میں مارا شمارا اگر اللہ کرا بلوٹے تو آیا اللہ مارو تھی مقرب نہ بنائی نی مارا اللہ رب العالمین نہ دا تو منی عزیز لوٹ کے دیرن بزدستہ چسبے کام بلوٹ بادشاہ جرم مارا درگزار ما گنہگاری متو آمرزگار تو نکوکاری و ما بد کردئیم جرم بی انداز بی حد کردئیم تو منی عزیز گناہ ندارہ بچار ندارہ بچار چی قدر ان اللہ یغفر الذنوب جمیعا اللہ سجین گناہانا معاف فرمائنی اور اللہ اتھی مقرب ہم بنائے اللہ اتھی مقرب ہم بنائے لیکن توبہ توبہ ہی بی منی عزیز توبہ توبہ ہی بی تو توبہ پکا بی منی عزیز تو لہٰذا گزارشیں کہ ہر وقتا ہر مسئلہ و مسائل کے پیش کان کہیں نمگا متوجہ بی اللہ رب العالم اللہ نمگا متوجہ بی بسوچی پیر پر استیارا یلا بی دین سیارت پر استیارا ای مزن شرکی منی عزیز چونکہ وقت نہیں استی کہ میں شی شرک بارے آشم دیما گب بجنا کہ چی کہتا شرکی تو لہٰذا موقع اگر رسی انشاءاللہ ہو کی جمعہ آشم دیما لوٹا کہ شرک کے متعلق چیزی گب بجنا کہ مرچی اکثر تمہیں معاشرہ شرک کی توبہ گرفتارن بدعات توبہ گرفتارن